السلام علیکم۔ شور ہے۔ اڄ میݙے کول مارکا پچھسی وئی توری دے منہ کوں کتھوں ڳولا ہے۔ اللہ دے بندے، ہر کہیں دی اپݨی محنت ہوندی ہے۔ اے شودے کوں کشے نہ آیا کیتا کرو۔ ویسے اوئے ویلو، ہے تاں ہے بھائی، میں تیرے تے ویڈیو بݨیندا پیا، لیکن میکوں ایں شے دا دلی ارمان ہے کہ میں تیں جیہے بندے تے ویڈیو بݨیندا پیا۔ حقیقت تک میں ݙساں۔ لوک آکھسن یار ایندے نال نہ کوئی تیری ملاقات ہے، نہ کݙیں تصویر ہے، نہ اساں کݙیں ݙٹھی، ایندی ساݙی ملاقات وی ہے، سارا کجھ ہے۔ لیکن جیڑھا لوک آہدن نا بھئی اے پیسے گھندے، پہلی میری ڳالھ سݨو، اڄ میں تہاکوں ہک، چلو ہر بندہ ویڈیو بݨائی پیا، لیکن ایں حقیقت دلی طور تے میکوں ایں شے دا ارمان ہے کہ میں ویڈیو بݨیندا پیا اور ڳالھ ݙسیندا پیا تہاکوں، کیونکہ کجھ لوک میکوں ایں وی آہدن یار توں انہاں دے اتے کوئی ویڈیو شیڈیو بݨا۔ ٹھیک ہے، میری ڳالھ سمجھو، سݨو، اے بندہ جیڑھا بندہ ایکوں ملݨ ونڄے نا، ایندی گھٹ توں گھٹ فیس وی 10,000۔ ٹھیک ہے، اے جیویں ایندے مٹھے پاݨی والے بور ہوون۔ بھائی اللہ جو عزت ݙتی ہے، اٹھ چرا چرا تے کوئی پتہ کائے نہیں، اٹھ چرا چرا اللہ تیکوں عزت ݙتی ہے۔ باقی ویڈیو اگر میں فیم گھنݨا ہویا نا، تاں میں خضر عمر تے بݨا سڳدا ہم، ٻہوں وݙے وݙے سٹار پن انہاں تے بݨا سڳدا ہم، لیکن ساݙی اوقات نہیں کہ کہیں دے بارے کوئی ڳالھ کرو۔ ٹھیک ہے نا؟ باقی ویلا منڈا، میری ڳالھ سݨ، میں تیکوں چیلنج کریندا، حقیقت تک میں آہدا ٻیٹھاں، میرے کول ثبوت تے نہیں شے دے کہ ایکوں بندے ملݨ واسطے ونڄن نا، اے پیسے منگدی، گھٹ توں گھٹ 10,000 ہے۔ اور ݙوجھی ڳالھ تہاکوں اے ݙساں، میں ناں تاں نہ گھندا، کہیں دور وچ ہک بندہ ہوندا ہئی، او فیم کائنا اوندے کول، او بندہ ایکوں ملݨ ڳیا، ملݨ دا آکھیا سی، ایں آکھیا میں تہاݙے کولوں گھنساں 10,000، رعایتی رعایت 9,000 تے ڳالھ مکی۔ بندے کوں خیال آ ڳیا بھئی اساں ایکوں نہ ملݨ چاہندے، بس او جاݨ تھیوے۔ اوندے بعد او ویڈیو شیڈیو بݨیندے ہن ایندے مخالف تھی کولو۔ ویڈیو بݨاوݨ دے باوجود اساں ہک جا تے ملاقات تھئی ہے ساݙی، میں وی کٹھے ہمی، او دوست وی کٹھے، ویلا منڈا کٹھے۔ حقیقت کوں میں آہدا ٻیٹھاں قسم نال ہی۔ اچھا چلو ٹھیک ہے، او بندہ فیم گھن آیا، الحمدللہ اچھا خاصا فیم ہے اوندے کولو۔ او بندہ آہدا پئے ایکوں کہ توں اپݨا میکوں نمبر تے ݙے یار۔ ٹھیک ہے، ایکوں پتہ ہئی کہ اوندے کولو اچھا خاصا فیم ہے، ٹھیک ہے نا۔ تاں ویلے منڈے کوں موبائل ݙتا، ویلا منڈا سئیں جئیں ویلے اپݨا نمبر پورا لکھ گھدس۔ نمبر تاں اوندے کولو سیو ہئی، لیکن او نمبر وی اوں دور دا سیو کیتی ودا جئیں ویلے ایں پیسے منگے ہن تے ولا اوندے مخالف ویڈیو بݨیندے ہن۔ اچھا، اوں موبائل ݙتا ویلے منڈے کوں، ویلے منڈے جئیں ویلے اپݨا نمبر پورا لکھ گھدا تاں سامݨے لکھیا کھڑا کہ ویلا منڈا گانڈو۔ سیو ہئی اوندے کولو نمبر۔ اللہ جیکوں عزت ݙیوے نا، ٹھیک ہے، تے اوندے اتے غرور نہیں کریندا۔ ݙوجھا اللہ تیکوں، ݙیکھ ہݨ پرلے دی، اور ایندے واسطے ٻہوں وݙی ڳالھ ہے بھئی، پرلا گانڈو جو لکھی ودے نا، ایندا کوئی مقصد، کوئی ڳالھ، کیا وجہ، کیڑھی وجہ کے لکھی ودے، ٹھیک ہے۔ بس ویلا منڈا، میں تیکوں چیلنج کریندا، حقیقت میں معذرت کریندا کہ میں ایندے اتے ویڈیو بݨیندا پیا۔ حقیقت میکوں کوئی فیم، میں اچھی خاصی ویڈیو بݨاواں، ٻنھے تے میں ویڈیو بݨا سڳدا، میکوں کوئی ضرورت کائنی کہ میکوں ایں ویڈیو تے کوئی فالو کرے، ٹھیک ہے۔ میرے اچھے خاصے فالوور ہن، الحمدللہ، اساں ماݨ کرݨ والے لوک نہیں کہ انہیں چیزیں دے اتے سوشل میڈیا ہے، ساݙے کول اساں کوئی شے ہے نہیں۔ عزت ݙیوݨ والی اللہ دی ذات ہے، کہیں طریقے وی ݙے سڳدی ہے، ٹھیک ہے۔ باقی میں تیکوں ویلا منڈا چیلنج کریندا، سوشل میڈیا کوں چھوڑ کے، ساریاں ڳالھیں چھوڑ کے، حقیقت تک میں آہدا ٻیٹھاں، دلی جیڑھی میری خواہش ہے، توں میرے نال چیلنج کر، ٹھیک ہے، توں میرے نال چیلنج کر، لیکن میں کہیں کوں نہیں ملیندا۔ میرے کولوں چھوٹے سٹار ہیں، میں انہاں کوں نہ ݙے سڳدا، میرے کولوں وݙے سٹار ہیں، میں انہاں کوں نہ ݙے سڳدا، لیکن ویلا منڈا حقیقت میں ایکوں ملیاں، نہ میں کوئی ایندے نال تصویر بݨائی ہے، نہ کوئی میں ویڈیو بݨائی ہے، حقیقت۔ اور میکوں ایں شے دا پتہ ہے، میرے کولوں ثبوت ہن کہ اے بندہ، کوئی بندہ ایکوں در تے آیا کھڑا ہووے ملݨ واسطے، پہلے تاں پیسے منگدے، اگر پیسے نہ ݙیوݨ والا ہووے، کوئی غریب ہووے، تاں اے ٻاہروں نہیں نکلدا گھر دے۔ لیکن ہر کہیں دا یار اپݨا ڈیزائن ہوندے، ٹھیک ہے۔ باقی میں ویلا منڈا تیکوں چیلنج کریندا، توں ویڈیو پا، میں ویڈیو پینا، ٹھیک ہے۔ جسٹ پہلے 10 منٹ وچ اگر تیرے کولوں لائک تھی ڳئے میرے گھٹ، میں سوشل میڈیا چھوڑ ݙیساں، اے میرا سوشل میڈیا تے اعلان ہے۔ باقی عزت ݙیوݨ والی اللہ دی ذات ہے، لیکن کجھ احساس، ٹھیک ہے نا، کجھ احساس تے کجھ آوݨ والے در تے آئے ہوئے مہمان دی عزت کرینی ہے۔